بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك حجتك حسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى هذه الساعة تشفيك الساعة الليل والنهار ولي المحاسز المقابل المناصر ذليل المعين خطاعة طويل صلی علی محمد آل محمد وعجل فرج الہی ذکر پاک قبول فرما اللہ حاضرین دے گناہ معاف فرما بقیت اللہ جلدی ظہور فرما سیرتن صورتن عملن کردار اس قابل بناوے امام دی زیارت تو مشرف اللہ رسول دی دھید زخمی بہلو دواستے ان آزاداروں کے کمینے دا محتاج نک بیمار دی بیماری دا واسطہ جن دی بیماری دا نام ہے غیرت تندہ بڑا امیر ہے جڑا مجلس وچ حاضر ہے تے ہے نہیں کر سنگا جڑا شام جگر کھا کے بس یہ مجلس جڑی چار مہونا ہے کتے نام مجلس سے خوش جڑا حاضر نہیں ہوندا مقدر ہی اپنے میں اگلی سطر جا کھا میں اس بیمار دی بیماری دا نام چھائے جے پنج لکھ بدماش دی بھیڑ وچ بغیر برکھے دے ماں بہ بہ کے ٹر اللہ جتھے کوئی شبیر دا ماتمی وسدے دنیا دے کسے کونے چ آباد بیمار صحت دی دولت عطا فرمائے بالخصوص حاجی ناصر عباس نوتک صاحب بھائی امجد عباس نو مالک مکمل صحت عمر پیار دا واسطے جڑی شبیر دی شہادت دے بعد نہ چھانت بیٹھے نہ ٹھنڈا پانی پی زندگی مک گئی جد دھوپ تو اٹھی چھانت آئی اجائی تیری ہائے نہیں تھی تو جن آدھ دولت کربلا رہ گئی آدھ دولت شام رہ گئی ہکو وین کرے آکھے میں سمجھے ساں خالی جھولی آئی ہے خالی ولی ہے جنہ کو نتنی عمر دراز فرما جنہ کو ننی نتے ماتمی پتر عطا فرما چاچے اور انہوں مالک مکمل صحت عطا فرما میرے عزت الویر دی محنت اللہ اپنی بارگاہی قبول فرما آواز کلام عزت آبرو وچ اضافہ جتنے مرحومین دنیا تو چڑ گئے درجات بلند فر اے آزاداری ماتمداری نسل تک جاری و ساری فرما بقیت اللہ جلدی ظہور فرما گناہگار ہیں تو کریم محتاج دعا ہے سر خالیت واپس خالی نہ لوٹیں سری دعائیں شرف قبولیت عطا فرمائے اللہم صلی علی محمد علی محمد وعجل دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند ایسی صلوات پڑھو جی میں چودہ دی عظمت بلند ہے بلند صلوات پڑھو پتر جوانے پیو ضعیفے پتر دی عمر 18 سال 57 سال دا بڈڑا پیو ڈاہویں ندی جمعے دا روز گھوڑے دا نا عقاب ایک ہتھ واگ بیا ہتھ کوچ چھڑا صاحب ریس چڑا بابا چلا منائی
یہ پیو آکھے پتر کی آکھے بابا میں تھوڑا جوان پترا تسا میں نے ضعیف کی ہوئی ہے میرے گھوڑے دی واگ چھوڑو میں آپ سوار تھی نا کوئی ذاکری دعویٰ نہیں میرا گھر ہے تمام شبیر دے چھوٹے بڑے مدا خانہ تو معافی مانگ کے میں کھڑا ہوئے ہوں سب افضل ہیں میں سب تو چھوٹا ہوں کوئی حیثیت نہیں تیری ساری نگاہ دے وچ بڑا چھوٹا آنکھیں شبیر دی نگاہ سب بڑا امام حسین گواہ شام علی راضی رہے معافی دے طلبگار ہیں ہر چہرے تے میری نگاہ ہے کہیں ہائے کیتی ہے حسنین جی میں کہیں نہیں کیتی بڑی قبول ہے ایک بندہ بھی روے ان کی اکھی چ آنسو آوے ایک قبولیت دی مہر پترا کے بابا واگ چھوڑو میں آپ سوار تھی نا بٹ ممبر دی عظمت دی قسم اکبر آکھے شبیر واگ چھوڑی خوبالیاں ٹریاں ہر پردادار دے دل دی خیشی میں سوار کرا ہر کہے تو پہلے پردادار دے پہنچ چاہتا ہے میں دی لگی وے کر کے آری کھڑی چڑا میرے قدموں تلے
لکھا ہوئے بجا لے الحمدللہ سونے لکھا زندگی ہوئے ممبر دی عظمت دی قسم ہے لتا ہے آباد رہے بھین تو دیکھ کے آ رہا رج رج میں داڑھی چم میں سینا چما دے کائے کھائے میں تیری داڑھی چمڑائی کائے کھائے میں تیرا سینا چمڑائی داڑھی تے سینا ہونا چمے دن شام چیتا بگڑا ہے میں تو بگڑا کوئی نہیں میں شام دے زندہ نہ چلو لگے مر بگڑا ہے تیری چھوٹی بہن او سیا مر نویں سو بھیڑ ہاتھ بن کے آ دے رکھا بچ پیر کٹ آج پھیرا نہیں تلیا چما میں جیتا نہیں ملنا آباد رہے آباد رہے آخری بہن نوکری مکمل حسین دے ماتری اداداراں دے حوالے ممبر شبیر دے ماتا ماتری موجود ہیں میرے ممبر دی عظمت دی قسم ہے قیامت ویلا بھین دعا کیتی ہے شبیر دے بچڑے گھوڑا کرے شہزادہ تیری جاتی قسم ہے علی اکبر نے گھوڑا متھا نہیں تیز دوڑاونا شروع کیتا ہے انو اکبر دا گھوڑا تیز ہوئے سجے کبھی میں نہیں آیا گھوڑے دے قدم نہیں رکے اچے دے تبے تو حکل اکبر میں تیرا چاچی ہاں اکبر شفیع دے